السلام عليكم الإخوان، بونجور أتوس، مرحبا بكم كاملين توجور مع جروب اونلي كينتي وذكرى مولد نبوي سعيدة. دونك جينا كما صارت العادة باش تشوفو الكينتي ديال غدا ميركرودي لو 20/10/2021 في رينيون ان كورس ان. دونك كروسة 85,000 ديال الأورو في لاكابيل، 2750 مترو. قبل ما نشوفو هاد الكينتي ديال غدا ندويو على ديال اليوم. دونك ديال اليوم كان باين واضح وساهل، غير اللي ما بغاش يتخلص 7 نوامر تخلص اليوم، 2 3 و15 سيباستيان جيال. دونك لا فامي جيال كان خصها تلعب، والتسعود اللي هو طوكار راح ندوينا عليه في الفيديو وقلنا هو طوكار. دونك هذا كنتي تقدر تقتلو، وهذا و12 غيبقاو لك هنا 7 كما درنا حنا في جروب اونلي كينتي فيب. بالنسبه للعب اللي خديتو كان هنا 10 2 3، يعني 6 كون ما ديستانساش كنتو تقدروا تشدو الكينتي ديالكم بهادشي اللي دخلنا. دونك بالنسبه جروب اونلي كينتي فيب هذا هو اللعب اللي لعبنا عليه جيم واحد وكورسة وحدة مع اليوم ذكرى مولد نبوي صافي وحبسنا. بارك علينا تا الغدا. دونك جيم لي فريون 3 كورس 3 ان كا دي فوا غانيو دي فوا بلاسي اي 3 فوا غانيو. والكينتي ديالنا 10 6 2 3 7 9 15. دونك هنا 10 و 2 3 و 9 و 15. الله يجعل البركة. دونك شوفوا الكينتي ديالنا ديال غدا اللي عندنا به الغرض. On commence avec le numéro 1, c'est Darlington Park. L'entraîneur c'est net, le même entraîneur, le même driver. Différé des 4, 5e, 4e, 0, distance 0, 4e et 9e. دونك بالنسبة ليا كيبقى براني على الكاتيجوري الكينتي ديال غدا ودايو هاد سينيت. دونك ديو سينيت هنا 25,000 14,000. هنا مشى معاهم ما بانش قاع في 85,000 ديال الأورو. دونك اوتوماتيكمون بور موا هاد الان سي مور. Et on continue avec le numéro 2, c'est Dream Cash. L'entraîneur Terry, le jockey Ernon. Premier distance في la musique نتاعو. دونك كيبقى براني 52,000. هنا ديستانسا 18,000. هداك شي بارك عليك الدو 85 كنظن بزاف عليه اوتوماتيكمون سي مور. Et on continue avec le numéro 3. هادو بالنسبة لي شوفو ديال بريمي بوطو. Donc c'est Fly Speed, l'entraîneur Jean-Michel Monclin, le jockey c'est Franck Nevar, mal de 6 ans, باقي صغير 7e 3e premier 2e premier et 2e premier كيديرها بزاف ديال المرات كيبقى غالب 13 و 7. automatiquement le numéro 3 c'est un favori pour moi demain. Et on continue avec le numéro 4, c'est Cesario Bello, l'entraîneur Philippe Degarde, le jockey c'est Olivier, 8e 10e 4e 7e 3e 5e 6e et 3e. Donc كيبقى خاسر مع الويت automatiquement c'est mort. Et on continue avec le numéro 5, c'est Diane Winner, l'entraîneur Sébastien Garato, le jockey Montwell, 3e في المونتي 9e 8e 0 4e 5e في لاميزيك نتاعو كيبقى براني وديال غاراتو. زيد على ذلك ديفيري دي 4. دونك ما تقدرش تجي وتقتلو وكتسك تحترم هاد العود ديال غاراتو. دونك غادي ناخد لكم هاد السانك هذا هنا كطوكار. Et on continue avec le numéro 6, c'est Goth Baroque, l'entraîneur Rafigo, le jockey Alexei Abrevard, 5e 2e 5e 5e premier. Donc
هاد 6 كيبقى غالب 7 و10. اوتوماتيكمون غادي ناخدو هنا كاوتسايدر. Le numéro 6 c'est un outsider pour moi demain. Et on continue avec le numéro 7, c'est Degana Widah. L'entraîneur Provost, le jockey Franck Locano, 0 distance 0, 5e, 5e et 6e في la musique نتاعو. دونك اوتوماتيكمون كيبقى خاسر مع 6 3 وغالب 10 غادي نقتلو هنا سي مور. Et on continue avec le numéro 8, c'est Oro de chez nous, l'entraîneur Leomer, le jockey Alain Lamy, déféré des postérieurs, distance, 4e, premier, 3e, 4e et 5e, premier, 3e. Donc هاد الويت كيبقى غالب 3 10 13 9 7، يعني كيبقى كفافوري غدا خصو يجي. غنديرو لكم هنا كفافوري. Et on continue avec le numéro 9, c'est Badjorori, l'entraîneur Provost, le jockey Franco Vri, 7e, 2e, 0, 5e, distance 9e et 9e. بالنسبة لي هاد بادجورولي كيبقى اجي اول حاجة، ثاني حاجة خاسر مع 12 10 13 3 et 8 automatiquement c'est mort. Et on continue avec le numéro 10, c'est Crack Money, l'entraîneur Pierre Terry, le jockey c'est Christian Terry, déféré de postérieur كيفاجئ مرة. donc كتبقى عنده 3e 2e 9e 2e et 5e في لا ميوزيك نتاعو. كيبقى مروندي 25 متر، دونك من الويت الفوق راهم مروندين. الديس على حساب لا فورم، اما ورا خاسر مع ويت 6 12 11 وغالب 12 9 في واحد لا كورس. ملي كيكون في بريمي بوطو كيمشي. دابا في دوزيام بوطو غادي نلعبو هنا ك outsider. Donc le numéro 10 c'est un outsider pour moi demain. Et on continue avec le numéro 11, c'est Delfino, déféré des 4, l'entraîneur Mathieu Moutier, le même entraîneur, le même driver. كتبقى عنده premier 5e premier et 8e في لا ميوزيك نتاعو. غالبو 12 هو غالب 10، دونك كيبقى خير من 10 وغادي ناخدو هنا كفافوري. على حساب لاج ديالو باقي عنده 8 طون صغير، دونك يقدر يهود غدا لاريفي. Et on continue avec le numéro 12, c'est Bewande Thiron, l'entraîneur Philippe Dogard, le même entraîneur, le même driver. 4e distance 3e 4e 5e et 4e في لا ميوزيك نتاعو. دونك بالنسبة ليا 12 كيبقى خاسر مع 10 وغالب 9 و 10. اوتوماتيكمون راه سيت ان اوتسايدر، غادي نلعبو هنا ك اوتسايدر. Et on continue avec le numéro 13, Frek Deschounou, l'entraîneur c'est Lomer, le jockey Gelormini ou Gelormini, mal de 6 ans باقي صغير فلاش. distance 5e 3e 5e 6e et 4e. donc pour moi كيبقى خاسر مع 3 18، مي مالغري داك الخسارة ديالو غادي ناخدو هنا ك توكار. donc le numéro 13 c'est un tocard pour moi demain. Et on continue avec le numéro 14, c'est Oro de chez nous, le même famille del 13, le même entraîneur, le même driver, l'entraîneur, le maire, le jockey des perches, mal de 7 ans. donc عنده القضية مخلطة بين مونتي و كروسة. كيبقى خاسر مع 16 و 12 و 13 و 15 بين المونتي و كروسة. automatiquement c'est mort. Et on continue avec le numéro 15, c'est Freeman de Howell, l'entraîneur Franck Leblanc, le driver c'est Leblanc. أول حاجة رونطري ما جاريش 134 يوم، زيادة على ذلك عود ديال المونتي. automatiquement c'est mort. Et on continue et termine notre quintet avec le numéro 16, c'est Fado de chez nous,
دونك لو ميم اونترينور ديال 14 و 13 غدا كيبقى من احسن الطواكر واحسن الخيول. دونك هاد الساز لونترينور لو مير لو جو كي سي بلوكين مال دو سيزون دوزيام تيست طونسي تروازيام و ويتيام ومروندي 50 متر، يعني مروندي كسر من الاخرين كيبقى غالب ال14. هيا درت ليه هنايا هاد 50 متر، كنظن بزاف عليه باش يجيب 50 متر كلها، وغادي نقتلو هنا. دونك الاخوان ما بقى ليا ما نقول لكم، بقى ليا نقول لكم كان معكم جروب اون ليكين تي فيب. ما تنساوش لي لايك الفيديو ديالنا، بارطاجيو مع صحابكم. بون شونس ا توس ا توت، ميرسي والله يعاونكم الاخوان.